ناظرين سڄي ملڪ جيان موري جو عوام به پيٽرول ۽ ڊيزل جي قيمتن ۾ واڌ سبب سخت پريشاني کي منهن ڏئي رهيو آهي. پيٽرول ۽ ڊيزل جي قيمتن ۾ واڌ سبب ٽرانسپورٽ وارن ڪرايا پڻ وڌائي ڇڏيا آهن. شهرين جو چوڻ آهي ته پيٽرول جا اگهه ۽ مهانگائي گهٽائي کين جيئڻ جو حق ڏنو وڃي. ان حوالي سان پيش آهي ايس ايس نيوز جي رپورٽر پرويز چانڊيو جي هي رپورٽ. جي ناظرين پاڻ هن وقت موجود آهيون Moro national highway super Jamali pump تي جڏهن ته حڪومت جي طرف کان پيٽرول ۽ ڊيزل جي قيمتن ۾ واڌ سبب عوام ۾ هڪ بيچيني ڇانيل آهي اچو ته وڌيڪ هتان جي عوام سان ڳالهه ٻولهه ڪيون ته وڌيڪ انهن جو ان حوالي سان ڇا چوڻ آهي. 251 رپيا پيٽرول آ غريب ڇا ڪري اٽو وٺي پيٽرول وٺي ڇا ڪيون. ڪٿي ڪٿي تيل پڳو آ ڪٿي اٽو پڳو آ هاڻي اسان غريب وڃون ڪيڏي 251 رپيا ليٽر ٿي ويو آ. مهنگائي جو جيڪو هي طوفان پيدا ڪيو آيو ويو آهي اهو حڪومت کي خدا جي واسطي حڪومت کي اپيل آهي ته عوام تي ظلم ڪرڻ بند ڪيو بڻا اڍائي سو روپيا ليٽر پيٽرول ليٽر ۽ ڏيڍ سو روپيا اٽو ڪلو غريب جي کائڻ کان مهانگو ٿي ويو آهي غريبن سان ايڏو ظلم ڇو؟ پيٽرول مهانگو ٿي ويو آهي اسان غريب ماڻهو ڪاڏي وڃون اسان جو سفر گذر ڪونه ٿو ٿي سگهي هن ۾ اسان ڪاڏي وڃون مهانگائي گهڻي ٿي وئي آهي. تمام مهانگائي ٿي وئي آهي پڄي نٿا سگهون پنڻ تي مجبور ٿي ويو آهي ماڻهو. ڪمائي ڪمائي اسان جا لاهه نڪري ويا آهن هيڏو تيل چاڙهيندا ٿا وڃن اسان ڪٿان پوري ڪري سگهون. پيٽرول مهانگا آهن اسان غريب ماڻهو مزدور ماڻهو روزي اسان جي نٿي ٿئي ماڻهو ڪرايا نٿا ڏين. هر روز جي مهانگپ کان عوام تنگ ٿي چڪو آهي هر روز پيٽرول ڊيزل مهانگو ٿي رهيو آهي اٽي سان گڏ پيٽرول ڊيزل به هاڻي هاڻي نئون ريسينٽلي جيڪو ڊيزل ۽ پيٽرول مهانگو ٿيو آهي هڪ هي وڏو هڪ بيچيني آهي عوام ۾ ڇو جي ڪري ته پنهنجو پيٽ گذر نٿا ڪري سگهون اسان پيٽ گذر نٿا ڪري سگهون ته هي اسان گاڏين ۾ پيٽرول ڪيڏانهن وجهرائينداسين. جي ناظرين اوهان عوام جا ويچار ٻڌا عوام جو حڪومت ۽ وفاق کان مطالبو آهي ته ڊيزل ۽ پيٽرول جي قيمتن ۾ جيڪو واڌارو ڪيو آهي انهن ۾ گهٽتائي ڪئي وڃي پيٽرول ۽ ڊيزل جي قيمتن ۾ واڌاري سبب ٽرانسپورٽ وارن به ڪرايا وڌائي ڇڏيا آهن ان سان ان سان گڏوگڏ کاڌي پيتي جي ٻين شين ۾ پڻ واڌارو ٿي ويو آهي اسان جو حڪومت کان مطالبو آهي ته ڊيزل ۽ پيٽرول جي قيمتن ۾ گهٽتائي ڪئي وڃي ۽ اسان کي جيئڻ جو حق ڏنو وڃي.